قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وحده وحده. والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرجال قوامون على النساء وقال رسول الله صلى الله عليه وسلم: أيما امرأة ماتت وزوجها عنها راض دخلت الجنة. صدق الله وصدق النبي الأمي الكريم. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سلام ان پر کہ جس کا نام تسکین دل و جاں ہے۔ سلام اس پر کہ جن کے اخلاق کی تفسیر قرآن ہے۔ سلام ان پر جو تا صدر محفل پاک بازو میں۔ سلام ان پر کہ جن کے نام لیوا ہیں زمانے میں۔ منی محترمیں، قابل صد احترامیں بنڈے کلات آپسرے نوجوان و عزیزیں دوست و واجہ، لوڈ اسپیکر ءِ ذریعہ گوشداروکیں اسلامی مات و گہاراں، مروچیگیں بابرکتیں شپ، سے شنبے ءِ شپ، 20 مارچ 2023 عیسوی، ما اور شما واجہ محمد سہیل پلان ءِ کمپان ءِ دپا بی بی دعا گل ءِ واستہ برجاہ داشتگیں پروگرام ءِ تہا یکجاہ ءُ جمع ایں۔ دعا بکن ات کہ اللہ رب العالمین میگ ءُ شمے حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمائینی۔ اللہ تبارک و تعالی بی بی دعا گل ءَ را مزید صحت ءُ سلامتی ءُ تندرستی عطا بفرمائینی۔ اللہ تبارک و تعالی میگ ءُ شمے درسینانی سربرا وتی رحمت ءِ خزانہانا پچ بفرمائینی۔ منی محترمیں دوستاں، اللہ ءِ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ والہانی زندگی اور واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحابہ کرام ءُ صحابیاتانی زندگی میگ ءُ شمے واسطہ زندگی ءِ توکے سبق اَنت۔ مرچی ما دنیا ءَ انڈیا ءِ جنین ءُ جنکانا، انڈیا ءِ بچک ءُ مردینانا فالو کناں، ہما وڑ کہ آ کنگا ما ہما وڑ رواں۔ لیکن ما کدی بھی اے نہ سوچتا کہ مئے پاکیں پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءَ وتی لوگا زندگی چون گوازینتا، ما ہما وڑ زندگی ءَ بگوازینیں۔ مات ءُ گہار جنین اے کدی بھی نہ سوچاں کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانکاں، صحابیاتاں وتی زندگی لوگ ءِ تہا چون گوازینتا، مرد ءِ گوما چون زندگی گوازینتا، چک ءُ اولاد چون سنبھالتگاں، یا کہ صحابہ کراماں وتی جنینانی گوما چی وڑیں زندگی گوازینتا، اے وڑیں مسلمان باز کم ایں کہ آ صحابہ کرامانی اور اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءِ مطالعہ بکن اور وتی زندگی ءَ ہمے پیم بگوازینیت۔ اللہ تبارک و تعالی منا اور شمارا درسینا وتی نبی صلی اللہ علیہ وسلم ءِ اور واجہ لوگیانی طرز و طریقہ زندگی گوازینگ ءِ توفیق عطا بفرمائی۔ اللہ ءِ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم یک رندے جنینانی درمیانا وعظ و نصیحت فرمائینت۔ فرمائینت، یا معشر النساء، اے جنینانی جماعتاں، تصدقن، شما صدقہ و خیرات بکنے، ولو من حلیکن، اگرچہ شما زیوراتاں وتی سورانا اللہ ءِ راہ صدقہ بکنے۔ اللہ ءِ نبی ءَ صحابیاتانا وتی لوگیانا سبق دا کہ شمے کرا ہما سور ہستاں، آنی سرا زکات پر یا صدقہ و خیرات پر، وتی مالانی زکاتانا بکش۔ انچو گندے ما بیان کنگا ہوں، بیانا چہ بعد اللہ تعالی یکے دلے توکا گپے نادینی، مرچی بیان بوتا ما نماز پابند ببیں، مرچی بیان بوتا ما زکات بدئیں، مرچی بیان بوتا ما وتی لوگ بانکے گوما شریں زندگی بگوازینیں۔ ہمے وڑا وقتی کہ اللہ ءِ نبی ءَ واز و نصیحت کو، جناب حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ لوگ بانک حضرت بی بی زینب رضی اللہ تعالی عنہا روتی لوگا، آئی لوگ واجہ حضرت عبداللہ ابن مسعود غریبی۔ وتی لوگ واجہ را دیما کا، گوشی کہ اے منی لوگ واجہ، اے عبداللہ، تو زانے کہ تو غریبی ئے، مرچی واجہ مئے درمیانا نصیحت کتا، مارا را گوشتا، شما وتی مالے توکے صدقہ و خیرات بکنے۔ من گندگا اوں تو منی لوگ واجہ غریبی ئے، من زینب مالدارے اوں، من لوٹاں کہ من وتی مالا را تئی سرا خرچ بکناں، صدقہ و خیرات بکناں۔ جنین چی گوشگائیں؟ من وتی مالا تئی سرا خرچ بکناں۔ چا ڈنے صدقہ و خیرات کنگا مردارا بدیانی شرتر۔ تو باریں برو، اللہ ءِ نبی ءَ را جست بکن، من وتی زکاتاں تئی سرا بکشی، اے نفلی صدقاتاں تئی سرا خرچ بکئی، باریں جائزی یا کہ انا؟ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ گوشت کہ اے منی لوگ بانک، واز و نصیحت تو اشکتا، تو برو واجہ را جست بکن شرتر۔ گڑا بی بی زینب رضی اللہ تعالی عنہا روتی اللہ ءِ نبی ءِ لوگ ءِ دروازگ ءِ دپا رسی۔ فإذا امرأة من الأنصار، آودا پیسرا چہ یک جنینے موجود انت۔ بی بی زینب آئیارا جست کن، پرچا مرچی تو واجہ لوگ ءِ دروازگ ءِ دپا اتکگے؟ تو آ گوشگا لگی، منارا تو بگو، تو پرچا واجہ لوگ ءِ دروازگ ءِ دپا اتکگے؟ تو آ گوشگا لگی، ہاں، ما ہمے واسطہ اتکگوں کہ ما واجہ را جست بکناں کہ یک جنینے وتی سور و نگرانی زکات ءَ، صدقہ و خیرات ءَ را در بکا مردا بدائیں، جائزیں یا کہ انا؟ گڑا جنین ءَ گو، ہما مسئلہ کہ تئی، ہما مسئلہ منی، من بھی ہمے واسطہ آتکگوں کہ اللہ ءِ نبی ءَ را من جست بکنیں۔ واجہ رعب، واجہ دبدبہ سک باز ات۔ اشاں براہ راست واجہ ءَ را جست کت نہ کو۔ منی آپسر والائیں دوستاں، اچانک حضرت بلال رضی اللہ تعالی عنہ ڈنا درکے، جناب سیدہ زینب رضی اللہ تعالی عنہ حضرت بلال ءَ را گوشی، اے بلال، برو واجہ ءَ را جست بکن کہ یک جنینے وتی مردے سرا صدقہ بکائیں، جائزیں یا کہ انا؟ حضرت بلال رضی اللہ تعالی عنہ روتے واجہ کرا، واجہ کرا وتی کہ مسئلہ را بیان کن۔ واجہ جست کن، ای الزیانب، اے بلال، مکہ ءِ توکا، مدینہ ءِ توکا زینب بازاں، زینب بنت جحش، زینب بنت خزیمہ، کجام زینب جستائیں مسئلہ واسطہ؟ تو حضرت بلال رضی اللہ تعالی عنہ گوشگا لگے، اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، منارا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ لوگ بانک بی بی زینب رضی اللہ تعالی عنہا دیم داتا۔ گڑا واجہ فرمائے، اے بلال، برو بی بی زینب ءَ را بگو، تو مسئلہ جستا اتکگے، یاد بکن، کجام بی جنینی دنیا ءِ توکا وتی مردے سرا صدقہ و خیرات بکن، وتی مالا را وتی مردا بداں، رب العالمین اے وڑیں جنینا را دو روچ دن چنچکا؟ دو۔ واجہ فرمائی، اولی اجر و ثواب ہمیشیں کہ آ تئی رشتہ داریں، آئی گوما تئی رشتہ ہستیں، اے ثواب ترا رساں۔ اور دومی اجر و ثواب ہمیشیں کہ تو مردے گوما شری کنگائے، صدقہ و خیرات کنگائے، وتی مالا را اللہ را خرچ کنگائے، رب العالمین ترا دو اجر و ثواب عطا فرمائی۔ من محترمیں دوستاں، بچار، اے جنین آرا وتی مردے گوما چنچو محبت استا۔ اگر اشیا وتی مال ڈنا خرچ بکتیں، کتی نکو بھئی؟ کتی، لیکن آئی آرا وتی مردے گوما محبت استا، دوستی استا۔ جی ہاں، مرچی ما ہما جنیناں گوشگ لوٹیں کہ آ جنین گوشن کہ ما مرچی سرکاری نوکراں، مئے مرد دہکان کارے، ما بلائیں افسرے اوں، منی مرد تگاری کشگائیں۔ جی ہاں، تو چاہے ہمینچو پرواز بکن، برزا برو، لیکن تو وتی مردا چہ برز بوت نہ کن۔ مردا چہ کدی بھی برز بوت نہ کنے۔ پرچا رب العالمین فرمائی، الرجال قوامون علی النساء۔ مرد چاہے لچکاری کنگائیں، جن بلی بلائیں افسرے۔ مرد چاہے مزدوری کنگائیں، جن بلی بلائیں ہیڈ ماسٹرے۔ مرد بلی چاہے تگاری کشگائیں، ہرچی کنگائیں، مالی اور جنین بلائیں عہدہ ءِ سرائیں، وزیر اعظم ءِ درجہ آئیں، سرکاری درجہ آئیں، لیکن آ کدی بھی وتی مردا چہ وس نہ کن۔ مرچی منی عزیزاں، افسوس ایں ہما جنینانی سرا سور کو، سورا چہ بعد چاری چے منی مرد وا دہکانے، من بلائیں افسرے اوں، لہذا من مردا را گوشی پونچا بجا۔ ہاں، مردا را گوشی من نشتگوں تو منی خدمتا بکن۔ منی مات و گواراں، اے عزتی نہیں، بلکہ شریعت روحا، اسلام روحا اے بلائیں نحوستی۔ اے نحوست اسلام ترا شریں سوج داں۔ اے نحوست منی عزیزاں من تو چہ انڈیا چہ سکتا، چہ امریکہ چہ سکتا، چہ برطانیہ چہ سکتا۔ اگر جنین، سبحان اللہ، من تو واجہ زندگی ءَ بچارا کہ واجہ وتی جنینانا چی سبق داتا۔ جن گوشی جب تک تو اے مرد منی کرا مال و دولت نیارے، من تی خواہشاں پورا نہ کنی۔ تو مال و دولت نیارے، من تی چکا نہ سنبھالی۔ تو مال و دولت نیارے، من تئی لوگا نہ سنبھالی۔ سبحان اللہ، بیا گپ واجہ زندگی اور واجہ لوگ بانکانی زندگی بچار۔ یک رندی باز مال و دولت ات، واجہ کرا جمع بوتاں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مال ایر کنوک نیا، بلکہ مالا را ہیرات کنوک۔ اللہ نبی لوگ بانکاں دی کہ آ دگہ صحابیاتاں عیش کنگا آں۔ مال و دولت آ، زیورات آ، نگرہ آ، لہذا ای مال و دولت مارا ہم بھی ملی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم تمام لوگ بانک منی عزیزاں یک جاگہ بوتاں، مشورے کو برنے واجہ کرا، ای گپارا پیش کننے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کسرا بادشاہ، قیصر بادشاہ، آنی لوگی عیش کنگا، رب العالمین ترا را بادشاہ بنائینتا، گڑا ما پرچا غریبی زندگی گوازینگا؟ لہذا مارا بھی ہمینچو مال و دولت عطا بفرمائے۔ اے تمامیں جنین اللہ نبی کرا شتاں، اللہ نبی کرا وتی مسئلہ پیش کو۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ناراض بو، غمگین بو، پریشان بو۔ پرچا؟ پرچا کہ اللہ نبی سوچے کہ منی لوگ بانکاں اللہ ءِ دردانگیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما اوحی الی ان اجمع المال۔ اے منی لوگ بانکاں، رب العالمین منارا اے حکم نہ داتا کہ من محمد دنیا ءِ توکا مال جمع بکناں، الا الا رب العالمین منارا اے حکم فرمائیتا، مال منی کرا کے، دولت منی کرا کے، ما مالانا ڈائریکٹ تقسیم بکناں اور ما وت اللہ ءِ حمد و ثنا بکناں، اللہ ءِ عبادت ءِ توکا بلگاں۔ اللہ منارا ہمے حکم داتا۔ نو اللہ رب العالمین سورہ احزاب ءِ آیت نازل فرمائیتا، فرمائیتی، یا ایھا النبی ان کنتن تردن الحیاۃ الدنیا، اے نبی ءِ لوگ بانکاں، اگر شما دنیا ءِ زندگی لوٹے، دنیا ءِ وشیاناں لوٹے، بیائے، بیائے، من شمارا سجیناں جوڑے گد و پوشاک دیاں، شمارا وتی زندگی ءَ چی آزاد کناں۔ شمارا اختیار ایں، اگر شما لوٹے مال و دولت، گڑا اللہ منارا حکم دیگا ایں کہ من شمارا طلاق بدیں، فارغ بکن زندگی ءَ چی۔ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، اگر شما اللہ اور آئی رسول ءِ محبت ءَ را لوٹے، فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ اگر شما اللہ اور آئی رسول ءِ محبت ءَ را لوٹے، گڑا رب العالمین شمارا دنیا و آخرت ءَ کامیابی ءِ سرٹیفکیٹ عطا فرمائینی۔ نو شمئے مرضی، شما دنیا لوٹے یا کہ آخرت لوٹے یا کہ اللہ اور آئی رسول ءِ محبت ءَ را لوٹے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا گوشی کہ اللہ ءِ نبی ءَ اے آیت حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آورتا، اللہ ءِ نبی ءَ اولی سرا منارا جست کو، اے عائشہ، اللہ گوشگا ایں، اگر تو دنیا ءِ زندگی لوٹے، دنیا ءِ مال لوٹے، دولت لوٹے، گڑا اے نبوت ءِ خانہ ایں، اے نبوت ءِ لوگ ایں، ادا مال و دولت نہ چلی، ادا اللہ و آئی رسول ءِ محبت چلی۔ تو چی گوشے؟ برو وتی مات و پتانی گوما مشورہ بکن، منارا جواب دے۔ حضرت عائشہ صدیقہ درست بگوشے رضی اللہ تعالی عنہا۔ حضرت عائشہ گو، اے منی محبوبی پیغمبر، اے معاملہ من برو وتی ماتئے گوما مشورہ بکئی، پتئے گوما مشورہ بکئی، من عائشہ دنیا نہ لوٹی، دنیا ءِ مال و دولت نہ لوٹی، بلکہ من عائشہ اللہ اور آئی رسول ءِ محبت لوٹی۔ بگوشے سبحان اللہ۔ بی بی عائشہ چی زو بھئی؟ مال و دولتی زو یا کہ مردی زو؟ زورے گوما بگوشے۔ زورے گوما بگوشے۔ بی بی عائشہ مال و دولت زو یا کہ مردی زو؟ مرچیگیں جنین گوشی، مال و دولت ببی، من لوگا نندی، مال و دولت مبی، من لوگا نندی۔ منی محترمیں مات و گوہاراں، واجہ پد ایشیا چہ بعد بی بی حفصہ را جست کو، بی بی سودہ را جست کو، بی بی زینب بنت جحش را جست کو، درسی لوگیانا جست کنان کو، درسینانی جواب ہمیشہ جو ہمیں جواب حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا۔ بچار، مرچی ما ہما تعلیم ءَ وانگا، آ تعلیم مارا غلطیں راہے ءَ برگ۔ مدرسہ تعلیم، دین اسلام تعلیم، قرآن تعلیم، منی مات و گوہاراں، منی برات و واجہاناں سیدھے راہ سرا بارت۔ خوشگواریں زندگی نیمگا بارت۔ فرمائنتی، کوس تو لفظی سکھاتے ہیں، ڈگریانا من تو حاصل کنگان، اسلام ءَ چی، قرآن ءَ چی منی عزیزاں دور بوگان۔ اگر من تو کمو محمد رسول اللہ ءِ دامن ءَ را بچاراں، اگر من تو قرآن ءِ دامن ءَ را بچاراں کہ مارا دنیا ءِ توکا چی سبق و چی درسی داتا، گڑا من تو کدی بھی لوگ بانک ءِ سرا ظلم نہ کناں، زیادتی نہ کناں، اور لوگ بانک کدی بھی وتی مرد ءَ را نہ ستائینی، مرد ءِ گپانا ڈنا در نہ کنت و نہ داں۔ پرچا؟ پرچا کہ من تو قرآن ءِ دامن ءَ گراں، قرآن منا ترا شریں سوج داں۔ بیائے قرآن ءَ را بچاراں۔ یک رندے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم لوگیانی کرا چکرانی، عصر ءِ ٹیمی، عائشہ ءِ کرا رو، حفصہ ءِ کرا رو، زینب ءِ کرا رو، سودہ ءِ کرا رو، بی بی جویریہ ءِ کرا رو، کمو کمو اوشتانی منی عزیزاں۔ لیکن ہر جنین ءِ وتی کمال ءَ، وتی مرد ءَ را چی وڑ محبت بدا۔ وقتے کہ بی بی زینب رضی اللہ تعالی عنہا ءِ کرا شو، بی بی زینب ءَ شربت شر کو، روح افزا شربت نیا، امبے شربت نیا، بلکہ ہما شربت کہ رب العالمین ءَ وتی قدرت ءَ چہ بنائینتا، آئی ءَ را شہد گوشاں، بینگ گوشاں۔ بینگ ءِ شربت بی بی زینب ءَ تیار کو، وتی واجکار محمد رسول اللہ درد بگوش صلی اللہ علیہ وسلم ءَ روارے۔ واجہ وا ہر رو ہمے معمول انت۔ یا روچے چونکہ جن کہ دو بہ باں، جن سے بہ باں، جن چار بہ باں، گڑا یکے ءَ را دومی ءِ سرا ضد کیت نیتی بھائی؟ ضرور ضد کہ وہ بشری تقاضا ہے۔ ایشی ءَ را گوں جنین ءِ نیکی ءَ کار نہیں۔ اے انسانی فطرت انت۔ جنین چاہے ہمینچو نیک بہ بی، آئی ءِ سرا دگہ جنینے بگرے، گڑا ضرور آئی ءَ را توریت وتی اپوگ ءِ سرا۔ یک روچے حضرت عائشہ اور حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا وت ما وتا مشورہ ای کو، گوشتی واجہ بی بی زینب ءِ کرا رو دیر اوشتی، آئی ءَ را زیادہ ٹیم the, یا رو پدا بینگے وارینگائیں، بینگے شربت ورگائیں۔ حضرت عائشہ گو، اے حفصہ، وقتی کہ واجہ تئی کرا کیت، بگوشی تئی دپ مغافیر بوا۔ مغافیر یک درچکے، آئی ءَ چہ آپ در کیت۔ آئی ءِ آپ وقتی کہ تو ورے، انچو کہ مردم پیماز وا چونیں بو کنت، ہمے وڑیں بو کنت۔ تئی کرا کہ تو بگو، اے محمد، اے منی واجہ کار، اے نبی صلی اللہ علیہ وسلم، تئی دپ مغافیر بوائیں۔ اور اگر منی کرا کیت، منی گوشی تئی دپ مغافیر بوائیں۔ تاکہ بلی بی بی زینب ءِ کرا پدا زیادہ دیرا نہ اوشتی، مارا بلی زیادہ ٹیم دنت۔ گڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم یک روچے بی بی زینب رضی اللہ تعالی عنہا ءِ کرا بینگ ءِ شربت وارتیں، رو بی بی عائشہ ءِ کرا۔ بی بی عائشہ گوشی، اے نبی صلی اللہ علیہ وسلم، تئی دپا چہ مغافیر ءِ بو پیداکیں۔ واجہ گوشی، انا، ما مغافیر نہ وارتا، ما انو بینگ ءِ شربت وارتا پیداک اوں۔ بی بی عائشہ چونکہ جنین وا ویسے بھی چالاک بنا۔ بی بی عائشہ گو بلکہ ہمے بینگ ءِ مگس شتا مغافیر ءِ درچکا چہ کمو شربتے، کمو رس، کمو آپ چوستا ہمے بینگ ءِ توکا مان کتا۔ پدا اللہ ءِ نبی بی بی حفصہ ءِ کرا شو۔ بی بی حفصہ ہمے گوشگا لگے، اے منی محبوبی پیغمبر، تئی دپا چہ مغافیر ءِ بو پیداکیں۔ گڑا واجہ گو، انا، من مغافیر نہ وارتا، من بینگ وارتا پیداک اوں۔ بی بی حفصہ گو، بلکہ ہمے ہمے مگس شتا مغافیر درچکے سرا نشتا، پدا آتکا ہمے بینگے توکا مکس کتا۔ گڑا اللہ نبی آ بی بی حفصہ را گو، حفصہ گپا گوش بدار۔ گڑا مرچی آ چہ بعد من زینب کرا نرویں شربت ورگے واسطہ۔ مرچی آ چہ بعد منی سرا بینگے شربت حرام ہے۔ اور مرچی آ چہ بعد من بی بی زینب کرا نرویں۔ ادا حفصہ گل بو، اودا عائشہ گل بو رضی اللہ تعالی عنہما۔ اور واجہ گو اے حفصہ، بلے منی اور تئی درمیان رازی، ایشی کسا حال مدے، جنین چون حال نہ۔ نو بیا قرآن نیمگا۔ قرآن پاکا فرمائیں، یا ایھا النبی لم تحرم، اے منی دردانگیں پیغمبر، پرچا حرام کنگائے ما احل اللہ لک، ہما چیز رب العالمین تئی واسطہ حلال کتا، تو اے محمد پرچا آئی را حرام کنگائے؟ اللہ بینگ حلال کتا، تو اے محمد پرچا حرامی کنگائے؟ تبتغی مرضات ازواجک، تو اے بینگا را ہمے واسطہ حرام کنگائے تاکہ تئی لوگ بانک حضرت عائشہ، تاکہ تئی لوگ بانک بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا راضی ببا۔ لوگ والانی راضی کنگ ءِ واسطہ تو اللہ را ناراض کنے، اللہ ءِ حلال کتگیں چیزا حرام کنے۔ الا الا، من محترمیں دوستاں، قرآن ءِ وانگ، ترجمہ کنگ منی کاریں۔ بروے بروے لوگانی توکا 29می جز سورۃ التحریم، 28می جز سورۃ التحریم۔ بچارے آئی ابتدائی آیتاں، رب العالمین فرمائیں، قد فرض اللہ لکم تحلۃ ایمانکم۔ اے منی دردانگیں پیغمبر، ہما قسم تو وارتا کہ من بینگ نہ وراں، برو برو وتی قسم ءَ را بپروش۔ کئی حکمے بھائی؟ زور گوما، کئی حکمے؟ اللہ ءِ۔ حدیث توکا کہ واجہ یک غلامی آزاد کو، وتی قسم ءَ را پروشت، دوبارہ بینگ ورگ شروع کو۔ بیا کمو دیما رواں۔ واجہ بی بی حفصہ گوما رازے گپے جتگا۔ ما یک اے واقعہ چی یک سبقے دیگ لوٹی وتی مات و گوارا۔ قرآن کریم فرمائیں، وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا۔ اللہ ءِ نبی ءَ رازے گپے جا بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا ءِ گوما، فلما نبأت به، بی بی حفصہ رازے گپ وتی لاپا نہ داشت، سینہ توکا محفوظی نہ کو، فوراً شو ہمے رازے گپ بی بی عائشہ دیما بیان کو۔ بی بی حفصہ وتی مرد واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اے راز ءَ را شو ڈنڈا۔ واجہ سہی نہ اِنت۔ اللہ پاک ءَ قرآن کریم ءِ ہمے آیت ءَ را دیم the. رب العالمین ءَ جناب جبریل ءَ را توار جا، اے جبرائیل، جبرائیل ءَ آواز جا، اے رب جلیل، بگوش چی حکمے؟ تو رب العالمین ءَ فرمائے، برو، برو منی پاکیں پیغمبر محمد مصطفیٰ، درست بگوشے صلی اللہ، زورے گوما بگوشے، من واجہ ناما گراں، درست آپ سروالا بگوشے صلی اللہ علیہ وسلم۔ محمد مصطفیٰ، زورے گوما، احمد مجتبیٰ، امام الانبیاء، محبوب کبریا صلی اللہ علیہ وسلم ءِ کرا جناب جبرائیل اتکا، اے منی پاکیں پیغمبر، اللہ گوشگائیں، تئی لوگ بانکا تئی رازا را آؤ۔ ہرچی مردم گوشاں، اللہ عالم الغیب، اللہ نبی بھی عالم الغیب۔ عالم الغیب ہمائی ءَ را گوشاں چیری گپانا بزانتی۔ من شمارا جست کنگ لوٹاں، اگر نبی عالم الغیبی بوتیں، گڑا بی بی حفصہ رازا را آؤٹ کتگا، واجہ را معلوم بوتگا یا کہ انا؟ معلوم بوتگا یا کہ انا بھائی؟ بلے واجہ را معلوم نبو، بلکہ اللہ واجہ را حال دا۔ ایشا چہ معلوم بی عالم الغیب کئے بھائی؟ زور گوما، عالم الغیب کئے؟ چیرے گپانی زانوک کئے؟ ماشاءاللہ۔ نو اللہ ءِ نبیاں فوراً بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا ءِ کرا شو۔ بی بی حفصہ را گوشتی، اے بی بی حفصہ، من ترا را یک رازے گپے گوشتگا، تو منی رازا را آؤٹ کتا۔ گڑا بی بی حفصہ جست کو، اے منی واجہ کار، اے منی دردانگیں پیغمبر، اے منی محبوب صلی اللہ علیہ وسلم، من انباک ھذا؟ کیا ترا حال داتا؟ تو واجہ قرآن کریم سورۃ التحریم ہمے آیتا روان فرمائیتے، نبأنی العلیم الخبیر۔ منا ہما ذاتا حال داتا، آ علیمی ذاتی، تمامی دنیا ہرچی بہ بی، آ رب العالمین زان۔ او آپسر والا، او بنڈے کلات والا، من شمارا جست کناں، زانتکاریں ذات کئے؟ خبرداریں ذات کئے؟ رزق دیوک کئے؟ مشکل کشا کئے؟ کارساز و دستگیر کئے؟ درست اللہ۔ گڑا واجہ فرمائیں، اے بی بی حفصہ، منارا رب العالمین حال داتا کہ تو اے حفصہ منی رازا را آؤٹ کتا۔ نو بچار، اللہ تعالی اے واجہ کہ لوگ بانکانی واقعہ را قرآن توکا بیان کنگا۔ منی مات و گوارانی واسطہ اے سبق کہ مردے اور جنے درمیان ہزار گپ۔ بھئی شما منی گپاں چہ ناراض نہ بوگا نا؟ شما گلے یا کہ نہ؟ بھئی کے کے گل نے بارے دستا چست بکن۔ ماشاءاللہ۔ اچھا کے کے گلی بارے دستا چست بکن۔ منی گپ شر نا بھائی؟ پدا اینے کہ مر رہی پدا اسے یہ ملا آتکا یہ بڑی بیانی کتا، اینو بیان۔ ہاں بھائی، بھائی من قرآن بیان، یہ گپ کجا چی بیان کن؟ قرآن چی یا ڈنا چی؟ زورے گوما گپا چی، حدیثا بیان، گپا حدیثا بیان کنگا یا کہ ڈنا چی؟ ماشاءاللہ۔ اللہ پاک منا اور شمارا جزائے خیر بدا، بگوشے آمین۔ منی مات و گوارانی واسطہ یہ سبق کا۔ مردے اور جنے درمیان انو ہمیں وڑے مسئلہ باز کیت یا کہ نا؟ منی گپ اگر چہ ترندی نا، زہری نا، بلے مات و گوارانی واسطہ سبق کا۔ پدا شمے بھی نمبر کے۔ انو مات و گوارے نمبر پدا شمے نمبر پیدا کے۔ اے جنے اور مردے درمیان ہزار گپ بی۔ ایشی اے مطلب نہیں، انو جنینانی عادت ایں۔ ہمے مردے کرا گپا را اشکاں، مرے مرد غریب چی چی گپ کاں۔ دومی روچا دزگوہارے توکا گدے دوچگا روتیں، ڈائریکٹ ہمے دوچی تو زانے مردا چون وشی گپے جتا زانے۔ دوستی گپا۔ آ پدا چاری، اے میدان توکا من چہ پش بہ کپی۔ آ بھی ہرچی کہ آئی مرد آئی دیما گپ جتا، درسی را ڈن نہ کن۔ منی عزیزاں، اللہ نبی فرمائی، کجام بھی مردی وتی جنے رازا ڈنا بکا، یا کہ کجام بھی جنینی وتی مردے رازا ڈنا بکا، اے گناہ کبیرہ ایں۔ اور غیبت وتی جاگہ اور الٹا چی بھائی؟ گناہ کبیرہ۔ اللہ ءِ دردانگیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لہتیں انسان انچینا قیامت ءِ روچا پاد کاں رب العالمین ءِ دیما، آنی دیم کچکی دیمی بیتیں۔ واجہ فرمائیں، یک جنینے ہمائیں کہ آیا دنیا ءِ توکا چغل خوری کتا، وتی مرد ءِ غیبت کتا، مرد ءِ رازانا ڈنا کتا، دومی کرا بیان کتا۔ قیامت ءِ روچا اے وڑیں جنین پاد کیتیں، آیا را کچکی دیمے گون بی۔ اے گونڈیں گپے اناں۔ اللہ تبارک و تعالی قرآن کریم 28می جز سورۃ التحریم ءِ توکا منا و ترا سبق داں۔ اے منی مات و گواراں، رب العالمین سبق دیگائیں کہ مات وتی جنے کرا ہزار گپ کاں، ایشی اے مطلب نہیں کہ جن وتی مرد ءِ رازانا ڈنا بکاں۔ اے قرآن بی بی عائشہ، بی بی حفصہ، واجہ کہ رازا را یکی دومی کرا آؤٹ کو، گڑا ایشانی بارا چی حکم ہے؟ قرآن کریم فرمائیں، اے منی دردانگیں پیغمبر آمنہ لال محمد عربی صلی اللہ علیہ وسلم، ان تتوبا الی اللہ، اگر بی بی عائشہ، بی بی حفصہ توبہ بکنا اللہ ءِ کرا، رب العالمین اشانی توبہ را قبول فرمائنی۔ مرچی آ چہ پیسر اگر مات و گوہارانی دستا اے وڑیں گناہ بوتا، اللہ ءِ کرا توبہ بکنا منی عزیزاں۔ بیا کمو دیما رو۔ جنین وتی مرد ءِ چنچو خدمت بکا۔ اللہ ءِ نبی ءِ زمانہ ءَ واجہ یک صحابی جہاد ءَ شو، وتی لوگ ءَ را نصیحتی کو، اے منی لوگ بانک، من ڈنا روگا اوں، اے نہیں کہ منی اجازت ءَ چہ بغیر تو ڈنا درکائے۔ اور مرچیگی جنین مرد ءَ وار نہ دیاں، بازار ءَ وت روتی۔ وار نہ دا مرد ءَ، بازار ءَ رو، ڈنا رو، مرد اگر بگوشی، ڈنا مرو، بازار ءَ مرو، تو لوگ ءِ زینت ءَ، ڈن ءِ زینت نہ ئے، دمانی ءَ ناراض بی، رو وتی مات و پتانی کرا، وتی مرد ءِ ہمے گونڈیں گپا را بلائی کا پیش کا۔ اور دومی روچا ناکو ٹھیٹھے پیداکے کہ منی زاماتا را ہمینچو جرأت استے کہ آ منی جنکا را ہبر بدا۔ ہمیں زمانے ما پرچا قرآن ءَ چی دوراں اور پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ءَ چی دوراں۔ اللہ ءِ نبی ءَ فرمائیں، آ گپ ءَ ایر کن کہ من گو یہ صحابی گواشو بھئی، جہاد ءَ شو، آ گپ ءِ نیمگا کائیں پدا۔ واجہ فرمائیں، ما وقتی کہ معراج ءِ شپا شتوں، جہنم ءَ را دیست، مختلفیں جنین اتاں، لیکن من وتی زمانہ ءِ توکا دو قسم جہنمی نہ گندگا اوں۔ واجہ فرمائیں، جہنم ءِ توکا من اے دوئیں دیستگ اتاں، بلے انوگیں دور ءَ من ایشانا نہ گندگا اوں۔ صحابہ کرام ءَ جست کو، اے نبی صلی اللہ علیہ وسلم، آ کجام دو جہنمیاں کہ مئے زمانہ موجود نیاں؟ شمئے توکا پولیس والا ہستے بھائی؟ کسی پولیس والے دستا چست بکن؟ کس نہیں نا؟ ناراض مبو بھائی۔ اللہ نبی حدیث گوش دار۔ اللہ نبی فرمائیں، قوم سیاط، انچیں زمانے کہ انچیں مردم باں کہ آنا کوڑا دستا بی۔ ڈنا پیداکاں، لینی ہڑتال کنگا، لینی ہڑتال کنگا، آپ نی ہڑتال کنگا، گیس نی ہڑتال کنگا۔ ای پولیس والا مردے، ہما مرد درتکا پولیس نوکری توکا ایں، حکومت گپانا زورگا ایں۔ ٹھیک ایں، ٹھیک ایں، یاد بکا، اگر تئی ڈنڈا، اگر ای کوڑا، اگر ای تلوار، اگر ای لٹ یک گناہگارے بڈا بلگی، واجہ فرمائیں، ای پولیس والا دنیا توکے جہنمی۔ اگر ناحق ای لٹ چست بی، ناحق ای کوڑا چست بی، واجہ فرمائیں، قوم سیاط یضربون الناس، مردمانا ظلم سرا جنگا، ناحق سرا جنگا، جیل توکا، گڑا بزاں کہ واجہ فرمائیں، دنیا توکے جہنمی۔ ہر کانا منی گپارا غلط مبرے، اے اللہ نبی حدیث۔ کوڑا چست کنے، ہزار چکر بزو، ای کوڑا گناہگار بڈا لگگا یا کہ بے گناہ بڈا لگگا۔ واجہ فرمائیں، من وتی زمانہ ای جہنمیارا نگندگا۔ صحابہ کرام جست کو، اے اللہ نبی، دومی جہنمی کجام ایں کہ تو آئیارا مئے زمانہ نگندگائے؟ واجہ فرمائیں، ہاں، یک زمانہ انچیں کہ جنین شو کنا، وتی مدانا کور کنا، سر توکا ایر کنا، گوشانا را سرا کنا۔ واجہ فرمائیں، آنی سر انچو معلوم بی جیسا کہ اشترے پنڈگی۔ اشترے پنڈگ دیستا؟ برزی یا کہ جہلی بھائی؟ برزی۔ واجہ فرمائیں، ای جنک کہ جنین شو کنا، ای مدانا پتا، ای سرا ایر کنا، ایجا چست کنا سرا، جیسا کہ اشترے پنڈگ۔ منی محترمیں مات و گواراں، منی برات و واجہاں، اے زیب و زینت، اے سرخی، اے میک اپ، اے مدانی جلوہ، ہما وقتا کار داں، رب العالمین فخر کا ہما جنین سرا کہ آ وتی مردے دیما بنندی شو بکا۔ اللہ فخر کا آسمان۔ اللہ فخر کنتی منی عزیزاں، لیکن ای شو ڈنا بہ بی، ای سرخی و میک اپ، ای بوت ڈنا بہ با، ڈنے زیب و زینت بہ با، ڈنے جلوہ بہ با۔ واجہ فرمائیں، دنیا توکے جنین جہنمی۔ ما بچاراں، مئے زمانہ اے گناہگار ہستاں یا کہ اناں؟ واجہ زمانہ مردے جہاد ءَ روگائیں، جنینارا گوشتی، اے منی جنین، منی اجازت ءَ چی بغیر ڈنا درمیا۔ چونیں فرمان برداریں جنینے۔ آ جنینا گوں لبیک، اے منی مرد، ہرچی تو بگوش ما حاضر۔ مرد شو زمانے یا تک ڈنا، ای زمانے توکا ای جنینے مات بیمار بو، پت بیمار بو۔ منی عزیزاں، لوگ دور نیا، حدیث الفاظاں، وکانت من اہلہا، اور اے جنینا را گوشی، اے جنین، بیا بیا، اے ہشتیں دروازگ ترا را لوٹگا، تئی مرضی جنت ءِ کجام دروازگا تئی دل لوٹی داخل ببو۔ چونیں بلائیں مقامے، چونیں بلائیں مرتبہ۔ منی برات و واجہاں، یک جنینے اللہ ءِ نبی ءِ کرا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من مردے باز خدمت کناں۔ واجہ فرمائیں، فإنه جنتك ونارك۔ اے مرد تئی جنتی بھی اور جہنمی بھی۔ اگر تو اے مردے خدمتا کنے، مردے خیالا دارے، ہمے مرد تئی واسطہ جنت۔ اگر نہ، مردارا ستائینے، مردارا تڑپائینے، گڑا ہمے مرد تئی واسطہ چی بھی بھائی؟ جہنمی۔ منی محترمیں دوستاں، واجہ فرمائیں، یک مردے ڈنی ملکا کارائیں، لوگا موجود نہیں، اے مرد چنچو محنت کنگائیں، مشقت کنگائیں، وتی چکانی واسطہ کمائینگائیں، دیم دیگائیں، اے وڑیں مردارا خوشخبری ببی کہ قیامت روچا واجہ فرمائیں، جاء يوم القيامة مع النبيين۔ اے وڑیں مرد قیامت روچا نبیانی صفے توکا پاد کیتی۔ اے مردارا خوشخبری ببی۔ اے منی مات و گواراں، یکے مرد مسقطا بوتا، یکے مرد دبئیا بوتا، یکے مرد بحرینا بوتا، یکے مرد قطرا بوتا، سعودیا بوتا، چنچو سالی گوازینتا، پوریں جوانی تئی واسطہ برباد کتا، تئی کمائینتا دیم داتا، لیکن مرچی ہمے مرد پیریں، دستے باہوٹیں، کرسی باہوٹیں، تو اے جنینا را سوتی پر نی کہ من گلاسی آپی بدئی۔ اے وڑیں جنین مچیں۔ ما شما گندگان نے، اے وڑیں جنین مچیں کہ مرد پیر بی پدا آئی را جست نہ کن۔ منی محترمیں دوستاں، اے ہوائی فیرنگ نیاں، اے قرآن و حدیث گپ شمے دیما کنگا۔ اے وڑیں جنین مچیں، مرد کہ پیر بی، ہچ کارے درانے، کمائینگی نبی، نو مردارا جست نہ کن۔ الفاظ بازاں، بلے من گوشت نہ کئیں کہ کیمرہ ریکارڈ کنگا۔ منی محترمیں دوستاں، واجہ فرمائیں، باز ٹیم شتا۔ واجہ فرمائیں، یک جنینے مرد بیمارے اور انچو بیمارے کہ آئی جسم سرا یک دانگی درتکا اور آ دانگا چی ریم دراگا، ہون دراگا۔ اے جنینا را مردے گوما ہمینچو محبتا۔ واجہ فرمائیں، اگر اے جنین مردے محبتا ہمیں ریم دراگا، ہون دراگا، ہمیں جاگہ را بچستی پہ وش کنگے واسطہ، پدا بھی مردے خدمت حقا را ادا کت نکا۔ مرچیگیں جنین بچارا، آ وتی مردے خیالا دارگا یا کہ اناں۔ آخری گپ، گڑا مردارا لوٹی جنے گوما بھی شر بہ بی، جنے سرا ظلم مکن۔ اے گونڈیں جنک مات و پت آئی ءَ را رودیناں، چنچو ناز و نخرے گوما، پدے آ روچی تئی حوالہ کناں، ترا را دینتی۔ اور تو ہر رو ظلم کنے، کدی جنے سرا شک کنگائے، ہاں؟ کدی کمائینگائے، دوست و سنگتانی گوما شراب و کباب و پکنکی کنگائے، جنین لوگا وتی دنتان دیگائے، جست نہ کنے۔ منی محترمیں دوستاں، قیامت ءِ روچا یک جنینی منی عزیزاں کہتے ہیں، آ بیچارگ ترسا چی، خوفا چی ہچ نہ گوشی۔ کئی کرا فریاد بکن؟ قیامت روچا ہمے جنین آرا اللہ پاک لوٹارینی، مرد آرا بھی لوٹارینی۔ نو قرآن کریم فرمائی، الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم۔ قیامت روچا اے مردین زبان بھی مور لگگائیں، دستان بھی مور لگگائیں، پادان بھی مور لگگائیں۔ جنین کہ اللہ جنین را اختیار دیاں، اے جنین مرچی وتی دلے بڑاساں بکش۔ اے جنین اودا گوشی، یا اللہ، تو عالم الغیب ئے، تو زانے کہ مردا منی سرا چنچو ظلم کتا۔ باز ظلم کتا۔ یا اللہ، مرچی تو انصاف بکن۔ اے مردا کہ جنے سرا ظلم کتا، اے چمانا در گڑینی چاریتی۔ آ جنین گوشی، مرچی احکم الحاکمین دربار، مرچی تئی نہ چلی۔ منی محترمیں دوستاں، گڑا ہمے مرد کہ آئیا جنے سرا ظلم کتا، زیادتی کتا، نو قرآن کریم فرمائیں، فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا۔ سرکشی کتا دنیا ءِ توکا، ظلم کتا دنیا ءِ توکا، دنیا را ترجیح داتا، جنا را بین کتا، شراب و کباباں گیش نہ بوتگے، فإن الجحیم ہی المأوی۔ قرآن حکم عام ہے منی عزیزاں، چاہے کافر ہے، چاہے مسلمان ہے، گناہ کرے، ظلم کرے، گڑا ٹھکانہ جنت نبی بلکہ جہنم بیتی۔ منی محترمیں دوستاں، اے چندے نصیحت اتاں منی برات و واجہانی واسطہ، مات و گوارانی واسطہ کہ وتی زندگی ءَ خوشگوار بکن۔ علماء کرام جست گوہار، استانی استاں، باجی استاں، عالمہ استاں، آناں جست بکناں، بھئی، ما وتی مرد ءِ چون خدمت ءَ بکنیں، مرد ءَ را چون بسنبھالیں، آ درسیں نہ شمارا گوشاں۔ وتی لوگا را خوشگوار ببنائیں۔ آخری گپے کئی، مردین اور جنین کہ محبت کناں، منی عزیزاں، حدیث الفاظاں، نظر اللہ الیہما نظرۃ رحمۃ۔ مردین و جنین کہ وت پہ وتا محبت کناں، رب العالمین عرش بریاں اے مردین و جنینا رحمت نگاہ چاریتے۔ اللہ تعالی فرشتانی کرا فخر کنتی، منی عزیزاں۔ اے اللہ نبی صدقہ چی منا و ترا اے زندگی ملتا، اے وشی ملتا، اسلام ملتا، دین ملتا۔ برو مرچی ہما جست کنے، آ لوگانی توکا بزگ۔ نانے نورگ بزگی نہیں۔ جن کہ مرد حق ادا مکا، گڑا اے جن مرد واسطہ دنیا توکا جہنم ہے۔ مرد کہ جنے حق ادا مکا، گڑا بداں کہ مرد دنیا توکا جنے واسطہ جہنم ہے۔ اللہ نبی صدقہ چی منا و ترا ملتا۔ درست گوش صلی اللہ علیہ وسلم۔ بس ما آخری 2 منٹ اللہ نبی شانا چندی شعر وانا، بلے ہمودا کہ موتی دستارا چوکیں گوش سبحان اللہ۔ چی گوشے بھائی؟ زورے گوما بھائی گوشے۔ بھئی ابرے ہرچی کہ برآمدہ نشتگا گوشے سبحان اللہ۔ اچھا، شمے مقابلہ بوگا ایں، بگوشے سبحان اللہ۔ آ ڈنے بگوشے سبحان اللہ۔ سجا یک جاگہ بگوشے سبحان اللہ۔ ماشاءاللہ۔ منی دستے اشارہ چو بی چی گوشے؟ بلے بیال نہ بے نا، دوبارہ ٹوئینگ نہ لوٹے نا۔ فرمائیتے سر و ساہ کناں قربان محمد مصطفیٰ ناما۔ سر و ساہ کناں قربان محمد مصطفیٰ ناما۔ چہ شادا شیرکنی انچوش ءِ نام اعلیٰ بلند کا امت شانہ۔ ماشاءاللہ، اللہ پاک منا و شمارا ہر وقتا نبی صلی اللہ علیہ وسلم سرا درود وانگے توفیق عطا بفرمائے۔ اے چندے نصیحت کو، بلکہ منی گپ ترند اتاں، منی واجہاں اشکتاں، منی مات و گوہاراں اشکتاں، بلے منی گپ قرآن و حدیثا چہ ڈن نیاتاں۔ منی عزیزاں، اللہ تبارک و تعالی منا و شمارا قرآن کریم سرا، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنتانی سرا، حدیثانی سرا عمل کنگے توفیق عطا بفرمائیں۔ مئے واجہ محمد سہیل پلان صاحبا اے پروگرام ءَ را برجا داشتا، مسلمانانی فائدہ ءِ واسطہ، بی بی دعا گل ءِ صحت و سلامتی و تندرستی ءِ واسطہ دعا بکنے۔ اللہ تبارک و تعالی اے واجہانی دلی مراداں پورا بفرمائینی۔ اللہ تبارک و تعالی مئے شمئے درسینانی روگ و آہگانا وتی بارگاہا قبول بفرمائینی۔ اللہ تبارک و تعالی مارا شمارا ہر وہدا اے وڑیں دینی مجلس، پر رونقیں محفل نصیب بفرمائینی۔ بھئی، آؤکیں رمضان کہ پیداکیں، مئے گوں شمئے مہمانیں۔ مارا شمارا درسین اللہ تبارک و تعالی رمضان المبارک وشیانا نصیب بفرمائینی۔ اللہ تبارک و تعالی مارا شمارا درسینا رمضان المبارک عزت و احترام کنگ توفیق عطا بفرمائینی۔ وما علینا الا البلاغ۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.